علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویور، ساکوں ہک کسان ٹکرے تے اوندے خیالات دا اظہار اوں کرݨے پاݨی دے حوالے نال، پچھدے ہیں۔ جی پیر سائیں، ݙساؤ نا، کتنا پاݨی ہے، کیا حساب کتاب ہے؟ بھائی جان، السلام علیکم۔ بھائی جان، ڳالھ کجھ اے دریا جیڑھے نا، ایویں سمجھو چڑھݨ کار، رات جیڑھے نا 3-4 فٹ جیڑھے نا دریا چڑھ ڳئے تھے۔ جی جی، بالکل۔ جیڑھے ہے، اے بہت تیزی نال دریا جا رہے۔ اس توں بعد جیڑھے پچھاں ہیڈاں دے اتے پاݨی ݙسیندے ہن بھئی پاݨی چڑھݨ کار ہے، اتھے کرے وی پاݨی چو جوہارے چڑھݨ کار ہے۔ اے سامݨے بھلا کوٹھی ٻݙ ڳئی، ݙیکھو نا۔ جا اے کوٹھی سے سامݨے ٻݙ ڳئی سرکار، ڈھہہ ڳئی، ٻݙ کے اڳے ختم تھی ڳئی ہے۔ اچھا۔ اے اتھے ٹیوب ویل لڳی ہوئی ہے، اتھے ٹیوب ویل ہے، ٹیوب ویل ہے، اس توں بعد کوٹھی بݨی ہوئی ہے۔ پکی کوٹھی ہے، اے نہیں بھئی کچی ہے، پکی کوٹھی ڈھہہ ڳئی ہے۔ مامے گل مال کھٹ۔ ہݨ عوام کوں کوئی تلقین کرو بھئی جیڑھی عوام نہیں نکلدی دریا چوں۔ عوام کاکا جیڑھی نہیں نکلدی نا، او مہربانی کیتی ونڄے، اساں اوندے اڳوں ہتھ گزارش کرینے کہ مہربانی کیتی ونڄے، او عوام جتھے کر سݨے، اے فوراً مݙی چا تے نا محفوظ جگہ تے پڄ ونڄے۔ اس توں بعد جیڑھا کہ اے سوچن، اے پئے آکھن نا بھئی دریا نہیں آندا، نہیں آندا۔ اے تے ول ایویں سمجھو اٹیک والی ڳالھ ہے۔ بالکل، بالکل۔ اٹیک نہیں کرݨا چاہیدا۔ اے پاݨی نال، بجلی نال، اس توں بعد جیڑھا بھا نال، انہاں نال کوئی مقابلہ کائنی۔ اے اللہ پاک دا ہک نظام ہے۔ ٹھیک ہے، پاݨی آ ڳئے، شکر تے الحمدللہ بابا خواجہ خضر سرکار آ ڳئے ہن۔ آل نبی اولاد علی دے منݨ والے سرکار ہن۔ اس توں بعد انہاں دا ہی استقبال کرݨا چاہیدا، کیوں بھلے اے نہ ہوون تے ایویں سمجھو اے وی ختم سنڄ تھی ویندی، پاݨی 50 چا 100، 100 فٹ تے چلا ویندا۔ بالکل، بالکل، سوویں تلے تھی ویندے۔ سوویں تلے تھی ویندے۔ اے مہربانی کیتی ویندے، جتھے جتھے کوئی لوگ جھڳی جئے تے ٻیٹھن حالی وی، او جگہ تے، محفوظ جگہ تے پڄ ونڄن تے مہربانی ہے۔ مہربانی سائیں، سارے دوستاں کوں چھوٹی گزارش کہ ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کرائے تے انہاں دے خیالات جیویں کیتے، اوندے کمنٹ لازمی ݙسائے، انہاں نے کیا کیا صحیح آکھے یا غلط آکھے۔ باقی اللہ حافظ، ملتے ہیں نیکسٹ ویڈیو چ، اللہ حافظ۔